السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساݙا یوٹیوب تے فیس بک چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال ہی اچھی خبر ہے، کیونکہ سولر ریٹ مزید تھوڑا کم تھی ڳئے تے مزید وی توقعات ہن پئے، کیونکہ نیو مال جیڑھے وی آسن، توقع فی الحال ہے پئی کہ ہو سڳدے روپیہ 1.5، 2 جتنا وی تلے تھیوے، امکانات فی الحال وی ہن پئے۔ کیونکہ کافی دوست پچھدن بھئی اڄاں انتظار کر گھنو، ویٹ کر گھنو بھئی کیا صورتحال بݨنی اڳاں دی۔ تاں فی الحال جیڑھے حالات نظردے پئن کہ ٻیا مزید وی کم تھیسی، ہو سڳدے جتنا وی تھیوے۔ تاں مزید وی ہݨ تہاکوں ݙساؤں چا کہ سولر دے حوالے نال جو سولر the rate, کیونکہ اڄ دا جیڑھا ہے، ایویں سمجھ تازہ ترین جیڑھا ریٹ ہے اڄ the market دا، او لونجی ہائیمو 6 دا جیڑھا ہے پیا 63 روپے پر واٹ ہے، تے لونجی ہائیمو 5 دا او ہے وے 61.5 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے کینیڈین دا مال، کینیڈین دا اس ٹائم 58.50، 58.5 روپے پر واٹ، 550 والا مال ہے۔ تے جیڑھا اے وی تہاکوں ݙساں چا جیڑھا لونجی دا مال ہے ہائیمو 5 دا، او 555 تے 560 دے وچ ہے۔ تاں باقی لونجی ہائیمو 6 ہے جیڑھا، او 570 تے 575 تے وی ساݙے کولوں ہے۔ تاں باقی ہے پیا تہاکوں ݙساں چا جنکو این ٹائپ، او وی اگر کہیں دوست کوں ضرورت ہووے تاں او وی 64 روپے پر واٹ مل ویسی، او وی 570 والا مال ہے پیا۔ تاں باقی جیڑھے ݙوجھے سولر ہن، جے اے دا او 56 روپے پر واٹ ہے۔ تاں باقی سوگو دا جیڑھا تہاکوں ݙساواں چا، جے اے دا وی تہاکوں ݙساں چا 550 اور 545 دے وچ مال آندا پئے۔ تاں باقی جیڑھا ہیوے سوگو 540 واٹ وچ او مال آندے، تاں پرنٹ والا مال ہوندے۔ تاں سوگو دے ہر پینل دے نال وارنٹی کارڈ وی نال ہوندے، سوگو تے انوریکس دا، انہاں ݙوہاں کمپنیاں دا ہر پینل دا وارنٹی کارڈ تہاکوں الگ ملسی۔ تاں سوگو دا جیڑھا ریٹ ہے اس وقت او ہیوے 59 روپے پر واٹ، اور انوریکس دا جیڑھا ریٹ ہیوے او ہیوے 65 روپے پر واٹ، 550 والا مال ہے انوریکس دا جیڑھا اوریجنل۔ تاں باقی وی مختلف کمپنیاں ہن پیاں، انہاں دا بس اساں پچھے نہیں جو کریندے، کہیں دوست کوں اگر ہوون وی صحیح ضرورت تاں پینل اوندا ایہو کر سڳدے۔ باقی اے 650 what the کافی دوست پچھدن، او وی مال مارکیٹ دے وچ کوئی خاص کوئی نہیں آندا پیا اے گریڈ the. Local یا کھلے پینل او کہیں نہ کہیں دے کولوں مل ویندن، تاں او جیندے کولوں مال ہے پیا تاں 38، 38.5 ہزار روپے دا ݙسیندن۔ اگر او پکا کنفرم اے گریڈ the جس ویلے آ ویسی تاں اوندا وی انشاءاللہ ضرور اپڈیٹ کریسوں۔ باقی ہن پئے چھوٹے سولر پینل، انہاں دا وی مارکیٹ دے وچ کوئی خاص ہک تاں بی گریڈ دے مال آندے کونی پئے، ٻہوں کم آندے پئن۔ تاں جیندے کولوں آ ویندن تاں ولا اگر کہیں دوست کوں کوئی ضرورت ہوندا وی، اڄ کل ویسے او بی گریڈ والے روٹین وی ختم تھی چکی ہے۔ اگر کہیں بھائی کوں ضرورت ہووے وی صحیح تاں او ساݙے نال رابطہ کر سڳدے۔ تاں باقی ݙسایا سے سیکنڈ ہینڈ سولر پینل وی ساݙے کولوں ہوندن، کافی ساݙے نال ذمے لیندن کہ اگر او کہیں کوں ضرورت ہوون تاں او وی ساݙے نال ویچݨ والا وی رابطہ کر سڳدے، گھنݨ والا وی کر سڳدے۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔